أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وحبيبه محمد صلى الله عليه وسلم وعلى أصحابه وأزواجه داعين إلى صراط مستقيم. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. برادرای اسلامی و مؤمنین خدا، همتون به خانه خدا خوش آمده. خداوند ما و شما را برای راست هدایت کنه. خداوند مشکلات های ما و شما را آسان کنه. آمین یا رب العالمین. وعن ابي كريمة المقداد بن معدي كريبة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: ما ملأ آدمي وعاء شر من بطنه بحسب ابن آدم أكلات يقمن صلبه فإن كان لا محالة فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه. رواه الترمذي وقال حديث حسن. أكلات أي لقم. از ابی کریمه، نامشان مقداد پسر معدی کریبه، صحابه رسول اکرم صلی الله علیه و سلم بوده است. فرمودن این صحابه بزرگوار: شنیدم من رسول اکرم صلی الله علیه و سلم را که حضرت گفتم فرزند آدم یگان ظرف خیلی بد پر نکرده رنگ شکمش. فرزند آدم یگان ظرف ما میدونیم که همین چیزهایی که در آب گرفته میشود، نان گرفته میشود. یگان چیز فرزند آدم رو رنگ شکمش پر کردگی نیست که بیزی، فقط شکمش رو بسیار کار کردگی. این خیلی که شکم پر کردگی یگان چیزی که پر نکرده فرزند آدم، همین کشاکش و دوادوش برای شکم شد. لیکن گفت یگون چیزا بیزه رنگ شکمش فرزند آدم پر کردگی نیست. گندم اگر یک دانه پوسیدگیش باشه یعنی من میپرتوید، دمو یشک یک دانه سیب پوسیدگی باشه همون را میگیرن، لیکن در معدهش یگون گر حرام خیلی نکرده، شکمش تا ای حرام یگون چه جدا نکرده پرتوفته است. لیکن برای یک دانه محصولات بیزه که اگه پسماندش میپسونه گفتن او را گیره میگه که او شرسمو میکنن، این فکر میکنن، لیکن شکمش فکر نکرده چی رفته است. این خیلی که در شکمش فرزند آدم افلاسی کردگی بود، یگون چیه این خیلی افلاسی کردگی نیست. دوم، لیکن برای فرزند آدم گفتم دل لقمه بسته یا راست مونه بسته، اما قامتش راست شما بسته گفته همین فکر کنی گفتن همین دل لقمه خطی سر میکنه. این زندگی گفتن همین است که اکلات، همین دل لقمه سه لقمه بخور که قدم دراز گرده بس نگفته اوکی تو چی خبر شکم میدوی، همین دل لقمه سه لقمه بخور بس برای تو چی خبر شکم فرزند آدم میدوی. اساسش همین نگفته است، همین راست مونی بس فإن كان لا محالة، لیکن نیست جوی گریز گفتن که عادت کردن نیست. لیکن پیروی من شما این ایاد نبروری بود، شکمتون سه تقسیم کنی، یک تقسیمش تا خوراک، یک تقسیمش تا نوشاکی، یک تقسیمش تا برای نفس کشی مونی. پری بعدش نکنه گفت که شما را اشکم غم میتیم، باید همین قمه خوردی که برای طعام با یک بخشوی برای او میموندی و خب نفس گرفته تونی یک خیلش باور کنی رنگ حیوان نفس گرفته نمیتونه خوردن. این حرامه، این خوردن حرامه میگه جناب پیغمبری، خیلی نخره میگه شما. با درجه ما امروز خوردگیم که دیگر خودمون برداشتن نمیتونه بسیاری حالتو. صحابه پیغمبر صلی الله علیه و سلم انمی خیلی میخوردیان، همین قدر میخوردیان که زنده مونن تمام.
این خیلی نه که همین خیلی خورده تا بگر فقط بخورم برای شکم فقط دوام. میگه مثل 4 لقمه میگه تا راست میمونی. میگه ای عادت که با همون اکنون گو شکمش مسلمان 3 تقسیم کرده. یک بخش برای او میمونده، یک بخش برای خوراک، یک بخش دیگر برای نفس. اقلا خشوکش آخی این چی نفسه مقصد که نفس کشیدن نمیتونی. کسی نفس کشیدن نتونه، کسی بعد خوراکش برای آخریش نمونه، این ترک سنت رسول اکرم کرده صلی الله علیه و سلم. در یک روایت دیگر در 1000 حدیث وقتش میخوندیم جناب پیغمبر صلی الله علیه و سلم حدیث است که پیامبر گفتیان که مؤمن در یک روده اوقات میخوره، کافر در 7 روده. گفتن حضرت ما معناش نفهمیدیم چی 7 روده کو برای که همین قمی میخوره که دیگه زانو هاش نمیبینم، شکم دیگه نه شکم میمونده، اما فعل کافر بوده که دیگه زانوش دیگه نمیتونسته. یه فرزند آدم این قدر برای خوردن داده و خیمت دل لقمه قدر سر میکنی، تو چقدر خط زیق میکنی برای خوردن، برای شکم. یگان چیز مثلی شکم فرزند آدم افلاس نمیکنه. یگان چیز در همین خانهش اگر یک دانه مغز غلطه همون را میچینه، همین سحری دوانده مصراشو برده میپرتویه. این قم مصرکهی که در معده این درومده فکر نمیکنه. این قضای حرام، فریب، دروغ، نیرنگ، دزدی، غارت، افلاسی یگان بار فکر نمیکنه. میگه رفته ایسته یگان چیزه گو رنگ شکمش خرش نمیکنه فرزندی آدم. ای کجون فکر نمیکنه ای کجون مدسته نباشه. میگم 4 لقمه خر بس ایوخی همین 4 لقمه قدیمو سیر میکنیم. حدیث امام ترمذی روایت کرده است. حدیث حسن بوده است. معنی حدیث چی بوده است؟ الارشاد الى اقلال من الطعام. پیامبر تا کم بخوره. پیامبر گفته است کم بخوره امتی من، شما را کسلیتون بیماریتون ایوی پرخری ای. کم خوردن عادت کنه. این همین ماها روزای کلتا داره بسیارتر روزه گیره. این همین ماها به حد روزای کلتای اندکک داره زیادتر روزه گیریم. این جگب ندارم این ماه همشه روزه گیریم. آدم توزه میشود، کم خوراک میشود. کم خوراکی کنیم بدن آدم سالم میمونه. پیامبر صلی الله علیه و سلم گفتن که صومو روزه بسیار گیره تصیحو سلامت میمونه، نرز میشه. گشنمون اختنا گفته همین بدنتون مبارزه بره، اما بدنتون روغنناکی افلاسی را جبیده گیره سلامت میمونه. فإن كثرة الطعام تسبب لخمول و تفسد الصحه. زیرا که پرخری یکمش که سبب میشده انسان اول خچگو میکرده، خطگو میکردی پرخری. دویمش سلامتی آدم از بین میرفته. سلامتی آدم چی میکرده است؟ از بین میرفته است. آدم خشگو میکرده. برای همین پیامبر صلی الله علیه و سلم گفت که مسلمان باید شکمش 3 تقسیم کنه. یک تقسیمش بخوره، یک تقسیمش برای او مونه که او خوردن در کاره، یک تقسیم دیگر برای نفس مونه که نفسی تو باید اقلا آزاد برای بدروی. پیغمبرمز صحابه مقداد اسمه bu hadisda rivoyat qilibdilar. Payg'ambarimiz sollallohu alayhi vasallamda bu sahoba aytibdilarki, men quloq soldim Rasululloh sollallohu alayhi vasallamni eshitdim. Payg'ambarimiz bu hadisda aytdilar, odamni o'g'li biron narsani munoqa rasvo qilgan yo'q. Nima bilan? Qarini bilan. Biron narsani qarini bilan, oshqozon bilan rasvo qilgan yo'q. Nima uchun? Bir kosani ichiga bir narsani soladi, yomon bo'lgan vaqtiga oladi. Bug'doyni yig'adi, bir tasi yomon bo'lganda yomonini oladi. Olmani yig'adi, bir tasi yomon bo'lganga oladi. Nima uchun? Olma sasiga vaqtiga boshqasini rasvo qiladi. Ammo biron marotaba oshqozonni fikr qilmaydiga ichga nima kiradi? Yeyishga buni fikr qilmaydi. Yeyishga hammani qarini rasvo qiladi. Bo'lmaydi, bu harom halol yeyadi. Fikr qilmaydiga bu qiraga ketadi. Payg'ambarimiz sollallohu alayhi vasallam bu hadisda aytibdilarki, odamni o'g'li biron narsani oshqozon bilan qarini bilan munoqarasi qilgan yo'q. Payg'ambarimiz aytibdilar, voy odamni o'g'li,
2-3 luqma aytadilar, yo yeyish 2-3 ta shunchagina yeyish senga bas oxir. Nimachi? Yeyishni ma'no hamonki sen hayot qol va tirik qolishuncha masala. Nimachi buncha ko'p yeyasan? Meni ummatim oshqozonni yo qarinni 3 taqsim qiladi, 3 qism qiladi. Birtasini yeyishga qo'yadi, bir katasini suv ichishga qo'yadi, birtasini nafas olishga qo'yadi. Biz bu kunlarga juda ham yeyamizki, nafas tortishga joy yo'q. Nafas tortishga joy bo'lmagan vaqtiga odam sunnatni tark qilibdi, allohga gunoh olibdi. Payg'ambarimiz sallallohu alayhi vasallam aytibdilarki, boshqa hadisdagi kofir 7 ro'daga yeyadi, musulmon 1 ta ro'daga yeyadi. Aytibdilar, yo Rasululloh, bu 7 ta ro'da, 1 ta ro'da qanoqami? Payg'ambarimiz aytibdilarki, har musulmon juda ham yegan vaqtiga qarini kattakon qiladi, alini ko'rmaydi, bu odam 7 ro'dasiga yeydi. Musulmonni qarini bo'lgan vaqtiga bu gunoh oladi. Payg'ambarimizning ummati sallallohu alayhi vasallamning ummati yeyishga 3 taqsimi bor. Bir taqsimi ovqatiga, bir taqsimi suvga, bir taqsimi nafasiga. Shunaqa yeyish payg'ambarimizning yeyishi shunaqa edi. Payg'ambarimiz sallallohu alayhi vasallam biron marotaba munoqi yegani yo'qki nafas tortishga azob tortsin. Bu yo'q edi payg'ambarimizning vaqtiga. Sahobaning vaqtiga yo'q edi. Bu kunlarga bor. Payg'ambarimiz aytibdilar-ku, "Ey meni ummatim, ozgina yeyina Alloh sizlarga salomat beradi, tinchlik beradi, sihat beradi." Bu kunlarga ko'p kasallar sababi shuki, bizlar ko'p yeyamiz. Ko'p ichish, ko'p yeyish odamni kasal qiladi. Allohumma rabbana innana amanna faghfir lana dhunubana va anta khairul fotihin. Amin, amin ya rabbal alamin.